évaluation, orthographe, page 8. Premièrement, classe les mots en deux listes. عندنا cerise, cave, rincé, citron, cartable, face, caravane, place, cours. هنا غنكتبو هاد لي مو اللي كان جونطون اس غنكتبوهم هنا، واللي مو اللي كان فيهم جونطون كا غنكتبوهم هنا. هنا نقراو هادي سوريز هنا جونطون اس، لان السي ملي كتكون قدامها او كتقرا سي. جونطون اس. سوريز غنكتبوها هنا سوريز. هنا عندنا كاف هنا جونطون كا اذا هنا كاف جونطون كا. rincé جونطون اس. نكتبوها في السطر الاول. rincé جونطون اس. citron هي كذلك aussi جونطون اس. citron جونطون اس. كارطابل هنا جونطون كا. السطر الثاني كارطابل. face j'entends S. caravane j'entends K. caravane j'entends K. place j'entends S. cours j'entends K. هنا deuxième question, complète la phrase avec ou ou. هنا ou كتعني أو يعني الاختيار، وهنا ou كتعني أين، كتعني المكان أو الlieu، كتعني أين. où tu caches-tu. où tu caches-tu يعني أين تختبئ. où tu caches-tu يعني عندي هنايا ou الثانية. Où tu caches-tu. B. Préfères-tu la randonnée ou l'escalade. هنايا كاين الاختيار، إذن غنديرو أو الأولى يعني أو. Préfères-tu la randonnée ou l'escalade يعني عندنا أو الاختيار. La phrase C. Par où je dois passer pour arriver chez toi. هنا كيتكلموا على المكان يعني où avec accent. هنا troisièmement complète les mots avec C au C اللي فيها السيديل. هذه اللي كتبان بحال الخمسة هنا كنسميوها السيديل. C avec سيديل. هنا عندنا ان glaçon. هنا غنديرو سي اللي فيها السيديل. ان glaçon باش تقرا ان glaçon comme ça. un glaçon. une balance. une balance. هنا بلا سيديل. علاش؟ لان اصلا كتقرا سي، اصلا كتقرا لو سونس اس باسكو لي او. féliciter حتى هي بحال بالونس بلا سيديل هنايا. علاش؟ لان كاين اي ملي كتكون اي و او كتقرا افيك لو سونس اس. لا ليست بي عندنا دي سيزو
ciseaux. هنا بلا سيديل. سي بلا سيديل parce qu'il y a i. La police. La police هي سي بلا سيديل parce qu'il y a e. Il reçoit. Il reçoit. هنا عندنا او وكتقرا avec le sens s اذا خاصنا نديرو السيديل. Il reçoit. La liste, c'est un garçon. Un garçon. Un garçon. هنا عندنا او اذا خاصنا نديرو السيديل في سي باش تقرا avec le sens s. Un garçon. هنا un caleçon. Un caleçon. بحالها حتى هي parce qu'il y a او. هنا كاينه او. هنا خصنا نديرو السيديل باش تقرا avec le sens s. عندنا je trace. Je trace. هنا le sens s ولكن عندنا او هنا يعني بلا ما نديرو السيديل. عندنا 4. Quatrièmement, complète avec a ou a avec accent et هنا le verbe être conjugué ou est. هنا كتعني و. Tu pars bientôt. Tu pars bientôt à l'école. Tu pars bientôt à l'école. هنا a accent. A accent. Tu pars bientôt à l'école. هنا a accent. La robe qu'elle porte est rouge. هنا le verbe être conjugué. يعني الكسوة أو الكسوة اللي لابسة هي حمراء و نوار، يعني هي حمراء وسوداء. La robe qu'elle porte est هنا عندنا le verbe être est rouge. Est rouge est noir. Est rouge est noir. Est noir هنا. Est noir. C'est il a envie de prendre son goûter car elle est très faim. Il a envie هنا عندنا le verbe avoir conjugué. Elle a envie de prendre son goûter car elle est le verbe être. هنا le verbe être. Elle est très faim. Elle est très faim. كملنا orthographe. عنده production de l'écrit. On a produit un texte qui explique pourquoi c'est important de protéger la forêt. يعني هنا نكتبوا أو ننتجوا من عندنا واحد تكست نشرحوا فيه كيفاش الحفاظ على الغابة هو مهم وضروري. هنا حاولت ما أمكن نصوب واحد بسيط تكست يعني في المتناول ديال التلاميذ، ممكن يديروا بحالو. ها هو نحاول نقراه. production de l'écrit page 8. هنا page 8 يعني نحاول نقراه باش يستوعبوا بعض التلاميذ ويحاولوا ينجوا بحالو. La forêt est importante pour notre vie. يعني الغابة مهمة بالنسبة للحياة ديالنا. car elle est un trésor de biodiversité. هنا حاولنا ما أمكن ناخذو من التكست اللي كنا قرينا من قبل، يعني حتى هو ناخذو منه شي كلمات شي فراز باش نستعنوا بها. car elle est un trésor de biodiversité. elle est un réservoir important de bois. يعني بأن الغابة هي واحد يعني هي ريزيرفوار، يعني كنقول كيفاش نقدروا ندرجوها. ريزيرفوار يعني واحد الحاجه مخزون مهم بالنسبه للخشب. La forêt nous aide à vivre avec une bonne santé. يعني هنا الغابه كتساعدنا باش نعيشوا في واحد الصحه جيده. لماذا؟ parce qu'elle élimine la pollution et nous donne de l'oxygène. لانها كتزول لنا التلوث وكتعطينا الأكسجين. يعني كاين هنا دي بوين اكسيتيرا. سي بور سي كوز يعني من أجل هذه الأسباب on doit هنا on doit
ما عندناش تي هنا اون، يعني هاد اون كنقدرو نغومبلاسيو باغ نو. اون دوا لا بروتيجي، يعني خصنا نحافظو عليها. بروتيجي éviter d'allumer le feu en forêt، حاولوا ما نشعلوش العافية في الغابة. arrêtez de gaspiller les feuilles، يعني هنا خاصنا نحبسوا من تبذير الاوراق، يعني ما خصناش نقطعوا اوراق الاشجار ونلعبوا بها ونرميوها. اي ramasser les déchets et les ordures quand on fait un pique-nique، يعني هنا خصنا نجمعوا ديك النفايات والازبال من الغابه ملي كنكونوا قايمين بشي خرجه او بيكنيك في الغابه. الى هنا تنتهي هذه الحصه، الى حصه قادمه ان شاء الله، والسلام عليكم ورحمه الله وبركاته.